هتي ڇو وٺي آيو آهين؟ هتي توکي ڇا لاء وٺي آيو آهيان خبر اٿئي؟ ڇا جي لاء؟ هتي مان توکي ڇا لاء وٺي آيو آهيان؟ ٻڌائي ته سهي، ڪلاڪ ٿي ويو اٿئي ڀڄائي ڀڄائي ڄنگهن جو پاڻي سڪائي ڇڏيو اٿئي، الائي ڇو وٺي آيو آهين، ٻڌاء ڇا مسئلو آهي، ڇا ڏيکارڻ چاهين پيو؟ مان توکي هتي ان جي لاء وٺي آيو آهيان، هي پلاٽ ڏسين ٿو نه، هي ڏس. ها ڏسان ٿو، ڪو انڌو ته ڪونه آهيان، ڏسان ٿو. هي پلاٽ مون ورتو آ، مان توکي ڏيکارڻ آيو آهيان. ڊزائن لڳي ته نٿي پلاٽ واري. يار مان انسان نه آهيان. اڙي تون پڪوڙا کپائيندو آهين، تو جو ڪهڙو ڪم پلاٽ سان؟ نڀاڳا ڪنهن جاء جا. اڙي هي جيڪي بازارن ۾ پڪوڙا کپائن ٿا انهن جو پلاٽ ناهي ڇا ڀلا؟ انهن جي پنهنجون جڳهيون ناهن ڇا؟ تو جي مان کي خبر آ نه، تون منهنجي پاڙي جو آهين نه، ڪو ٻاهر جو ته ناهين جو توجي خبر نه هوندي، هيڏو وڏو پلاٽ آهي خبر اٿئي پلاٽ جي رقم گهڻي هوندي؟ اها 15 لک جي آ ٻيو ڇا؟ 15 لک ڏٺا اٿي يا صرف حوال ڪرين ٿو؟ اڙي بابا تون سمجهين جو نٿو، هي پلاٽ مان روپيو روپيو گڏ ڪري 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 رات ڏينهن محنت ڪري. رات ڏينهن روپيو معنيٰ مهيني ۾ گهڻا ٿيندا آهن؟ 60 روپيو. 60 روپيا نڀاڳا ڪنهن جا جا ايتري تنهنجي عمر ئي ڪونهي 15 لک تون جمع ڪرين. اڙي بابا تون سمجهه هي پلاٽ تي وڏي محنت ٿيل آ، مزدوريون ڪيون. محنت مزدوري انهن ڪئي آ نه، تون ڇا ڪيو آ؟ محنت انهن جي ٿيل آ جن جي. پلاٽ مانجو آ، محنت مان ڪئي آ. پلاٽ آهي گهڻو؟ هي سائين پلاٽ آ مانجو 3 ويسو آ، 3 ويسو ان ۾ آ. نڀاڳا 3 ويسو آ ڪٿي آ؟ باقي گهڻو؟ ڏيڍ ويسو آ. 3 ويسو آ يار. اڙي 1 2 3 4 دڪان نڀاڳا ڏيڍ ويسو آ. دڪان ڪٿي آهن؟ ڇا آهي گهر جو نقشو تيار ٿيل آ؟ گهر جو نقشو آ يار بابا، گهر جو آ. نڀاڳا ڪنهن جاء جا، هي دڪان ٿي دڪان. ٺارايو مان پاڻ آ يار، دڪان ڪيئن ٿيون؟ مون کي لڳندو تون ٻئي جي پلاٽ تي بيهاريو آ، اچي هروڀرو منهنجو ٽائيم ضايع ڪرين ٿو تون. نه نه منهنجو آ يار منهنجو آ. اڙي بابا جيڪر توکي وٺڻ جو شوق ٿي ويو آ وٺ مان کان پئسا ڏي. اڙي ري ڇا ٿا ڪيو مانجي پلاٽ تي خير ته آهي؟ بس مان وڃان ٿو ٿورو مونکي ضروري ڪم آهي. ڪاڏي؟ نه آهي ضروري. اڙي ڪاڏي ٿو وڃين؟ ٺيڪ آ مان وڃان ٿو. سهي. اڙي نڀاڳا بيهه نه. مان اچان ٿو يار هڪڙو منٽ. آهي هل هل خير ته آهي. هل هل. اڙي يار بس ڇا ڪرين ٿو خير ته آهي؟ هي دوست آ منهنجو پاڙي ۾ رهندو آ منهنجي ۾ چئي پيو مان پلاٽ ڏيکارڻ آيو آهيان هي پلاٽ هن جو آ. هي پلاٽ انهي جو آ؟ باقي تنهنجو آ؟ دماغ خراب ٿيو آ ڇا هن جو تنهنجو ئي به هي پلاٽ مان جو مان ٺهرايو آ. اڙي هو چئي ٿو منهنجو پلاٽ آ تون چئي ٿو منهنجو پلاٽ آ پلاٽ آهي ڪنهن جو؟ هن جي شڪل آهي پلاٽ جهڙي مان پاڻ دڪان ٺهرايو آهن 1 2 3 4 دڪان ٺهرايو آهن پنهنجون وٺي ڪٽايو نه تان ٻنهن کي متان.